ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም? ሻሎም። ሎም መዓልቲ ንሪኦ ቓል እግዚኣብሔር ዘመስገን ይኹን። መልኣኽ ክሳዕ ዘዘክረካ ኣይትፀበእ ዝብል እዩ ኣብ ሉቃስ 24:8-9 ኢና ክንርኢ ከ ድማ ቀዳማይ ጴጥሮስ 1:16 ኢሉ ክንርኢ ኢና። እዚ ድማ እንታይ እዩ? እግዚኣብሔር ዘመስገን ይኹን ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ ኣብቲ መጨረሽታ ካብ ዝኸደሉ ግዜ ደቂ መዛሙርቲ ተደጋጋሚ ካብ ድዛረቡ ዝነበረ ዘረባ ብሳልሳይ መዓልቲ ክትንስእ ክመውት ንሓጣን ሕሊፈ ክወሃብ ብሳልሳይ መዓልቲ ክትስእ ብሳልሳይ መዓልቲ ክትስእ መራኸቢና ቆፀርተን መዓልቲ ሰለስተ እቲ ቦታ ምስተሳእኩ ንረኸበሉ ከዓ ገሊላ ትኹን ኢሉ ክልተ ነገር ነገሮም እታ ቦታ ገሊላ እያ እሞት ካብታ ድሞት መይቱ ድበሃልና ሳልሳይ መዓልቲ እያ ኢሎም እዚኣ ፅሪት እያ። መፅሓፍ ክዛረብ ከሎ ግን እቲ ቓል ባዕሉ ኣይኣመንዎን እቲ ቓል ባዕሉ ኣይዘከርዎን እቲ ቓል ባዕሉ ኣይዝተውዓልዎን ክርስቶስ ተገሪፉ ምስተሰቕለ ፋሕ ኢሎም እዮም ከይዶም ብምሉእ ማለት እዩ። ድገር መኒ ከዓ ማለት እዩ በዓል ማርያም ኣንጌንየን ከይደን ናብ የሱስ ክርስቶስ ክደልዮ ኣብ ማእከል ምዉታት ክደልዮ እየን ከይደን። ኢማጂን ብሳልሳይ መዓልቲ ክትስአ ድብል ቃል ሰሚዕንኦ ተዘንግዒ እዩ፣ እዚ ፍፁም ተዘንግዒ እዩ። ክልተ ነገር እዩ መላእኽ ተዛሪብዎን፣ ቀዳማይ ዝበለን ኣብ ማእከል ምዉታን ኣይደለን እዩ ናቱ ክሳብ ሰለስተ መዓልቲ ኣብ ማእከል ምዉታን ክድለ ክእል እዩ ዋንቱ ስ ድሕሪ ሰለስተ መዓልቲ ግን ኣብ ማእከል ምዉታን የለኹም ኢልኩም ነይሩ እዩ። ካልኣይ ድበለን ከዓ ከምታ ዝበላ ተንሲኡ ናበይ ኣብ ገሊላ ትበሃል እንዳቆፀረኹ ናብኣ ከይዲ ኢልዎ። ብጣዕሚ ዝገርመን መልኣኽ ስነት የሱ ተዛረቡስ ኣዘኪርዎን። ሓደ ሓደ ግዜ ኣብ ፅንኩር ኩነታት ምስኣተኹም፣ ኣብ ፀልማት ምስኣተኹም፣ ኣብ ሽግር ምስኣተኹም ብዛዕባ እቲ ጉዳይ ተዘርበቃል ትዝክርዎ ዶ ዋላ ዝኾነ ሓበሬታ ዝኾነ ነቢ ዝኾነ መልኣኽ ዝኾነ ገልጋል ኢኹም ትደልዩ በሉ ብስራት ክነግረኩም ሎም ምሸት ንሰን ሓዝና ኣለዋ፣ ንሰን ይበኺ ኣለዋ፣ ንሰን ይቁዝማ ኣለዋ። ድሕዝን ነገር ዝዛረበኩም ኦረድ ተስኡ ኢልወን ትድሕዝነን ነገር ትዘብክየን ነገር ትዘንበዐን ነገር ኦረዲስ ተስኡ ኢልወን ከይዱ ኢልወን ተስኡ ኢልወን። እምበኣር ከምዚ እዩ ንቓል ኣምላኽ ተደ ኣሚንና እዩ ነቲ ቓል ተደ ዝተውዕልና ኣሉ ብዙሕ እዋን ደብኬና፣ ብዙሕ እዋን ደንባዓና፣ ብዙሕ እዋን ክነግሮም ዝገብረና፣ ብዙሕ እዋን ፍራስትሬት ንግብር ዝገብረና ተፈፀመ ስራሕ እዩ፣ ተወድአ ስራሕ፣ ተዳለወ ስራሕ እዩ። ደብኬና ደንባዓናን ሎሚ ኣብ ሂወትኩም እንታይ የብኬኩም ኣሎ? እንታይ የንባዓኩም ኣሎ? እንታይ ሕዝነኩም ኣሎ? እንታይ ተስፋ ገብርኣሎ ትብሎ ነገር ኣሎ? ምናልባት ተወደእ ነገር ከኩን ቸግበር ተሲኡ ከሎ ብክያት ኣሎ፣ ተሲኡ ከሎ ከ ሓዘን ኣሎ፣ ተሲኡ ከሎ ከ ቆዝሙ ኣሎ። መፅሓፍ ቅዱስ መልኣኽ ከዘክረኩም ኣይፀበ ይትቃል ዝኾነ ብርሃን ክስማዓኩም ኣይትእለ እዩ። ብሳልሳይ መዓልቲ ክስተኢሉ ተሲኡ ሎሚ ኣብ ቃንዛን ኣብ ሕማም ዘለኹም ሰባት ተፈዊሰ ድብል ቃል ዘክርዎ ናይ ግድን ኣይኮነን ነቢን ናይ ግድን ኣይኮነን መልኣኽ ናይ ግድን ኣይኮነን ሓደ ብርሃን ክመፅእ እንታይ እዩ መፅሓፍ ቅዱስ ትብል ይነው ኣብ ድቕድቕ ፀልማት ከም ዘብርህ ብርሃን ጌርኩም ዳ ኣውሰድዎ እምበር ኢልካ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ካብቲ ብሙሉኡ ኣብ ሳልሳይ መዓልቲ ነጊርና ነይሩ እንዲልዎም እወ ኣብ ማቴዎስ 17 ላምፂ ኢሎም ጴጥሮስ እወ ብክብሪ ተራእና ምስ ኤልያስ ሙሴን እወ ካብኡ ንላዕለ ዝፀንዐ ቃል ትንቢት ኣለና። ምክንያቱ ትንቢት ይቀያየር እዩ፣ ራእይ ይቀያየር እዩ፣ ሕልሚ ይቀያየር እዩ፣ ቃል ኣምላኽ ግን ኣይቀየርን እዩ ኣይሉ እዩ። ቃል ኣምላኽ ካብ ዝቀየር እግዚኣብሔር ክልወጥ ሓይሽ ማለት እዩ ኣይከውን እዩ ኢሉ ማለት ኮይኑ እዩ። ስለዚ ደው ንበል ዘክረሎ ምሸት ምበራ ትዝክረሉ ትኸውን ኣበይ ናይ ፀገም ሃለካ ስታይ ትዝክር ኣለካ ገለገለና ምስ ፀገምና ኢና ንዕለል ዘለና ምስ ጭንቀትና ምስ ሕማምና ምስ ዝበፅሓና ኢና ንዛረብ ዘለና ካልእ ትዝክሮ ኣለካ ፅሑፍ ትዝክሮ ቃል ኣለካ ድዩ ከምዝበልኩም ዩ ብሓፅር ግዜ ክወፅኡ መፅሓፍ ብዛዕባ ነሱ ክፋፍ ሂወት ክንዝክሮ ዝግባኣልና ብታ መፅሓፍ ጠቀምቲ ክትኮኑ ኢኹም። ኣዋጅ ዝከኣውጁ ብሽም የሱስ ነገር ይተስ እዩ ኣይቁዝምኒ፣ ብሽም የሱስ ነገር ይተላዕሊ እዩ ኣይበክኒ፣ ዓወተይ ዝኾነ ክርስቶስ ወዲእለ እዩ ኣሜን። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሑ ወደል ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ።
እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ከኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ ራባዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል እዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ይነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉታ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀ እያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ 1 ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐኸ መን እዩ
سب دقا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب زحاسخة ود سب زي إب إبسي إنه ورحق قدمي قا أيتبرهن كواختون أو كدمي ستوريات أيكونان أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان أو كدمي ستوريتي كونتين لك برهانات بمول أزد دمي قندر رأي أخوانا كدمي ستوريات أيكونان يعني زي أبير حتى أتنم رأي ستوريهاتين أين أي سب أين أي سب كوينة أين أي سنة تجيرنا أي تخيلني خمان قصة أملاك تاتو أمون تهيدا أني أملاك تصدق رأي بتوكا تاني أملاك تصدق هذا أغمي كنكبلا زي أدولكو يسوس وانجلو هانس عسر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتوا دخل سب بس نقركم بمولو كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عسر تحدي إسران شمونتن أتو متسعرو انتي نكبر نسعر من قست سمعك تاتو انتي كتقبروا تسعرو تركا املاك تكبلو قد املاك تريو ابز مدر تسعرو زلهم اي كاني لو نا باي نوع مجمر انا خعرفكم سلازي قبرها ورا 4 10 تخلته بوو كن دحن ان خال اب تحت سماي نخال ايتو هبن مو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نوده هي بتايلو هبل لي تقبل لك كذبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلو في تاب دغه سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يبون نوده هي ونا مدري نستقبل لك كذبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما عيدلني زعم عبزي أخ ذكروا هي وذرخبكم لا معلتو خينا أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كاللوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هي وذكا كم زهاب كاني حج لبي هبكا اللوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تاري ناية خمسة عاربعة تنكسة سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب قدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قلتري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار أسملسي اللوو أكزي أبير نخلو مكرا موتس إسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو كان ناكالو سواتو دكتن اب قمتي اتو نقدميت كي تخيد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زدالو وطمتنا فرحات جن هزب املاخ نتازو وطول مقدي اللو متحاو كزارب كلو قدام يوهانس اربعة عصر شمونت فرحات سقايت رايدة متسئل ناساق ايزمبركايو كتاب فقر فتسمت جنا نفرحات او تيات بارورو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا عمن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يا زبلوي كلن يا امصح قدوس قال لا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلن يا حمز نبر ايوز زارب ويد ما تا اغلغلو تتنا كلن يا اغلغلو تلولو مصحك زارب كله كلن يا كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري هنا حد حد جيزون سبات ممهران لكمو
وای دمان دگزار است که آمرها تورمنت داغبره ز ساقیکا وای نیخوند نکایو مت هرک زارب کللو رومیشون منت حدن کلیتن اتوم اکریستوس یه زللو کنه نیه بللو میکنم بالو هوا رب اولوس اب رومیشون عت اسنا ربع عت اسنا حموشن حق عمله تزاز عمله فقط عمله كجبر زي مخالو تداغا قامي موداقو وي انا مقدر سب انت ايه جبر الو كم تساقيه دحر مرأي امرو مشو من تحدقن منفس قدس ملسي خمزيلو نتوم هيوتوم اب كريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسكال نعين نعاخاتكم من كبل حنسا بابو سلو تخننا روميشو من تقاب حارس قع سلسته ام مسكال كابلنا مسحا قدس بمسكال سقو احلفو بمهاب نحات يتبع لكوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيب ويكزيابير أملاح نعاها زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتوين ناتكا يوت مخنيات حات يتني أدام نا كريستوس هو سلز وننكا أي تخنن نخا ألا يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجسوب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عك زارب كله تبيت سياسة أربع سنة سنة إسحان حموشن أنا إيه سل رأي سيلة قبل كاز غول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلخم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بل عتعيتو زحزم أبقل أول منافت مجمع حدش يدخلنا لقزي ستك أمو لنبر مسارحي حسابي إذا ما لك نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاتيات كاي سرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس هالكا مبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا مبر السخابة فتصم يا عملاك تكون هاي تخلقا نمنتا يستحسبي له يساق يوم كلا قربكم زا فترة أربعة غاب حدسك أربعة قايل نا أبيل قطلو حساب مسيطول حساب كابن دا دوكوان وي كابن دا عدقي عدي كاتوم تو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزلها نا يقدني حساب كمت أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لكا نا يقدنا أبزا ودق تعلم حساب بعل خاتوم تو زيكونة حساب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراهيم حد تعاته صدق فتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدقا بزي تحقوص كب أكا كريستوس نتصدق يفلتو نحاتياتك يفلتو دمارتو تصدق خمزوخانة انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كما يقرأ قلنا قلنا سوات حساب كابي وطم كأليز تقومونو سلس تودوك مرد أطالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونة كما لا لسا كاي كالاي قلنا قلنا ساينس عالم ودي سب كاب عرات كتسو كولو 7% حماقين حاسب زلو لغبيو كالاي كاب زقر وكب نقر اوه إذا حماق حساب بمسا أنسح اللغب من بعد أم نسح أخذنا بريخا حات أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برهلك نسامعي كت كيد تاري كوني اللين ارزا ودغت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زي زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اللي لو قايل ابدق اللات حساب حساب ما تقال له تقبل دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا البعض دمت أك حساب تزارب كان غير كان تون كخ وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فس سعر أربعة سعد زور جم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بس دمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحساب أمم بعرض دل في اللي
ከነላልዮ ግባ መጽሐፍ ክዛረብ ኮሎ ኻላይ ቆሮንቶስ 10 ምዕራፍ ቁጥር 45 ምስ ፍልጠት አምላክ ዝጻረር ለዕል ዝበለ ኃይል ኹሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና ታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብላሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ኮሎ ብሓደ እምኒ ኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪብኹም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማ ሲዕካዮ ምስ መጻኻ ዕርዲ ኸይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካ ንድሰርሖ ነገር ጽድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ክፈርስ ይኽእል ክርስትያናት ረብኣይ ዓይነት ፍላጻ ጸላኢ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመጽእ ብምግባር ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ኣይኣትውን እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም ሉቃስ 15 ካብ 1-32 ርአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብኣይ ነይሩ ገለገሊኦም በንበዓል ሉቃስ 18 ኣነ ከምዚ ብጎኒ ደሎ ሓጢኣተኛ ይኮንኩን ከም ካልኦትካ ኣይኮንኩን 2,000 ኣብ ሶምን ይፀውምን ይፅሊ ዕሽርካ ይህብ እየ ድበለ ካብ ጽድቂ ድበሃል በረኸት ወፂኢና ንፈልጦ ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ ነዊሕ ብምፅላዮም ብምፅሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም ቶም ካልኦት ከዓ ስለዘይጾምኩ ስለዘይጸለኹ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ ስለዘይገልገልኩ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ ከም ዝግባእ ህይወት ስለዘየለኹ ኣይባረኽን እየ ዝብሉ ሰባት እዮም በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ በቲ ዝወደቅካዮ ውድቀት ኣይትባረኽ ኤፌሶን 1:3 ቀዳማይ ጴጥሮስ 3:9 ገላትያ 3:13-14 በረኸት ድመጽእ ክርስቶስ ብዝበሃል ኣካል ክርስቶስ እዩ ተሸኪሞዎ ናብ ህይወትካ ድመጽእ ኣብኡ ምስኣታኻ ትረኽቦ እምበር ብሰናይካን ብውድቀትካን ብጸሎትካን ብምድቃስካን ብጾምካን ብምብላዕካን ናብ ህይወትካ ድመጽእ በረኸት የለን ግን ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ኣይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጽልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ንምርካብ ደይኮነስ ንኣምላኽ ዘለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት እንተደ ኮይኑ ብኡ ዝመጽእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃ ዝፍጠር የለን እንተደይኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ምስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እዎ ምልከተኩም እዩ ሓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ይፍላይ ጥቀመሩ ፍላጻ ሕሉፍ ታሪኽ ሕሉፍ ታሪኽ ሓሊፍ እዩ መጽሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ ኣንኳይዶ ናይ ዓመት 2 ዓመት ድሕሪ 3 ዓመት ናይ ትማል እኳ ሓሊፋ እያ ፊልጵ 3:9-10 ድሕረይ ዘሎና ሓደኩ ናብቲ ቅድመይ ደሎ ዓስባ ዓወት ብክርስቶስ የሱስ ይጎይ ኣለኹ ዝኸደሉ ደሎ መገዲ ክርስቶስ ይበሃል ዘለዎ ኣብ ክርስቶስ ክረኽቦ ደለ ኸዓ ክርስቶስ ብክርስቶስ ተሸፈነ ሰብ ነይሩ ስለዚ ናይ ትማል እናዘከረ ናይ ትማል ውድቀት ተዛረብካዮ ዝሓሰብካዮ ዝገበርካዮ ዝወደቕካዮ እናለዓዓል ሕጂ ኸዓ ኢሉ ደፍረሓካ መንፈስ ባዕሉ ኾነ ኣብ ኣእምሮኻ መጺኡ ብናይ ሰባት ኣብ ተኻርዩ ኣይትቀበሎ ትማለ ኻሊኣ ሎሚ ኻሊኣ ኣብዚኣ ክንውስኻ ዝግባእ ሓቂ ናይ ትማል ብዙሕ ደዘክረካ ተደይቲ ምርዓዋ ነርካ ንዓኣ ተደይቲ ምርዓውዮ ነርኪ ንዕኡ ኣብዚ ዓዲ ተደይቲ መጽእ ነርካ ኣብቲ ዓዲ ተደይቲ ነብር ነርካ ኣብዚ ስራሕ ተደይቲ ኣቱ ነርካ እዚ ቢዝነስ ተደይቲ ጅምሮ ነርካ ኣብዚ ቤተ ክርስትያን ተደይቲ ኸይድ ነርካ ኣብ ስፍራ ተደይቲ ዓይ ነርካ ምስ ክስቶ ተደይቲ ጓራበት ወይ ድማ ተደይቲ መሓዞ ነርካ ምስ ክስቶ ዝገበርካ ጌጋታት ጣዕሳ ካብ ዕንተይቲ ሓብአት እዩ ዝብል እዚ ናምፀአካ ሳቐካ ይትፍቀደሉ ኣብ ቅድመይ ዘሎ ይዓቢ ድሕረይ ዘሎ ንዳሓደ ክጎይ ኣሎ ክበሎ ኣጆ ሻዱሻይ ኣዝዩ ብዘገርም መገዲ ክርስትያናት ከሳቂ ትኽፉእ ዝጥቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣ ዝሓድረኩም ኮይኑ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕሪ ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ኾነ ካብቲ ሰብ ምስተፈለኻ ራዕዲ ዝእቱ እተኾይኑ ካብ ኣምላኽናይ ኣምላኽን ብኣምላኽናይ ኮነ ካልኣይ ከዓ ብሕልሚ ሰይጣን ሕልሚ ብጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክመቱ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ኣዝማት ክመቱ የርእኩም ክደኽ ከለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹም ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩምሞ ኣክሰስ ረክብ ንጎቦ ተሲዕኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎምለይ ዝሰደድካዮ
أي سرحنيو أملاقي إذا حسب اللي سنعي تلكم مو فريسو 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 أي ترحدو زي أبي هير زعباكم إذا حسبوا أبزيد الله أبليك يلن أملاك حلمك كم زخل حلمك لك كم زخل نفلت زيادة أقول لك حلمك خبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كات كلا أب إيو شابنا معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجاز دليو إيو واتك وديهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوسو أما ترى شغاء ما تيوس حدا معرف أب كله أب زفترة سالسا شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تداجا من تحليم كايو أمو بتغكل تذكرت هذا أخونك مسكال أملاخ سنة تقولي تقبله زيادة خلقن ما بقصي ناتك ناتي حلم زي كونه أزق عليه أزق الدويلك نجوه سحلم كايو مستساك قطر خونه نجوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرستانا دوغ اد مسل صلا ايزمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغ يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان اكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتشه مساتو سيدرق مساق دنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلي خيو كلا اي كلا اي اغزابير املاك كم فقادو زخونه صلوتي تصلي سمع كم فقادو تصلي خيو تشكبر ثالثاي زياده كله كن انت دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلاذ كركاي مصحاك زارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا تصلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئيل كم دانك سابير شبع قالاتهم زي ورد كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت اندب بحالا كارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمال ليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز أصواتين كابخون كاوت سألتكم دول لدو انقوا دونجي سالو هيوات كاز لوت ناب كريستوس اتأمنت عميق تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاثاتولو تخلو اتقدامي بمقابدي ايميل ناب كيف رون ميستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقابدي دحرقز كيف رون ميستري .com اتيخو بمنزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاق زحزت ورحاوت متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحقق دسك زارب كله او غبره حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقحه اندا عبي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتم هاجر برخت ازابير يا اصلا امو سكم زنكبر قولوا سي 14 دشه اذا باخذكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزن باب غبروا ابلودقيا زنبرتكا اباكم كم تنباب غبروا ازملو مقدسان اسكم زغبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحه تمرتن بحج اب صباح لوكو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اتيكم جست ابتحت دولو زيابير سبسكرايب تبقيح ملك طوقوا بأقوغ أحمد أكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متان كما تساكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركوا